بهێوی مەگوهۆن باش بن ئیرۆ ئەمێ وانەیەکەن و بن سەمینەرەکەن و بنژە ئەستا دوویەم سەمینەرامە سەر تەوانگەیە ji xwe dilê vegerande ke were pîravan me behsa tewangê kiribû lê niha semîner rewşên tewangî jî li cê de dibin temê qirtafê tewangê rewşiya tewangê jî kengî peyv ditewe lê cê de dibin her wiha nîşe jî hene derbarê tewangê de li vir em karin dest bi waneya xwe bikin tewang semînera hefteme ji asta duyem Tewang çi ye? Gelo tewang çi ye? Mebest ji tewangê çi ye? Divê mebest jê ew guherîne ku navdêr û cînak di axaftinê de yan jî di axaftinê de rastî wan dihên. Ev guherîn jî bi du rengan pêk dihê bi wergirtina hin gireyan û bi guherîna hin dengan ji koka peyvê bixwe. Me got tewang ew guherîna ku peyv rastî tê navdêr yan jî cînav dibînê di hevokekê de ew peyv ew navdêr ew cînav bi awayekî hatiye nivîsîn di hevokeke din de bi awayekî din hatiye nivîsîn ew guherîna ku ew peyv rastî tê ew navdêr ew cînav rastî tê em jê re dibêjin tewang ji xwe ew guherîn çawa ye yan ew peyv hin qertafan werdigire yan jî hin deng hin tîb ji kokayê tên guhertin ji peyvê bixwe tê guhertin em ji vê rewşahan re dibên tewang yanî di navekî di hevokekê de bi awayekî dibînê tu di hevokeke din de bi awayekî din dibînê yan hin qertaf wergirtine yan jî dengên jê hatine guherîn ji vê guherînê re ev guherîna gonav yan jî cînav rastî tê dibêjin tewang wekî nimûne min av vexwar em guhê xwe bidin navdêra avê li vir av bi tenaserê xwe ye navekî xwerû ye di hevoka din de dibe ez avê vedixwim peyva av li vir di hevoka duyemîn de rastî guherînekê hatiye çi tê de guheriye qertafek wergirtiye ev qertaf çi ye ê ye qertafa tewangê ya ê wergirtiye ji vê guherînê re em dibêjin tewang an ku di numûneya duyem de li cem me navê navdêra av tewiha ye bi ê tewiha ye navekî tewandî ye min av vexwar ez avê vedixwim navdêra av di hevoka duyem de rastî guherînê hatiye gireya tewangê ê wergirtiye û bûye avê cînavka min di hevoka duyem de rastî guherînê hatiye û bûye ez em bibînin ez cînavkeke xwerû e ji xwe ya duyem de ez xwerû e min tewandiye me got nav û cînav ki rastî vê guherînê tên ji xwe herêkî li gorî rewşa wê li gorî cihê wê dihê tewandin gireyên tewangê sê gireyên tewangê li bal me hene î ji bo tewanga navdêrên nêr yên yasyar yên nenasyar yên yekhejmar çi nasyar bê çi nenasyar bê heger nav nêr bê û yekhejmar bê em î jê re bikartînin ê ji bo tewanga navdêrên mê yên nasyar û yên nenasyar yên yekhejmar navên nasyar û nenasyar ên navkirî nebnavkirî yê ku mê bin bi ê tên tewandin em bên ya pirjimariyê ane navê pirjimariyê navê pirjimar heger navekî pirjimar hebe ji xwe nêr û mêt pirjimariyê de nêr û mêtî nîne an werdigire sê gere ceme hene î ji bo navên nêr û yekhejmar ê ji bo navê mê û yekhejmar an ji bo navê perhejmar ev in gireyên tewangê yan jî qirtafên tewangê em werin mînaka li ser wan bin tewanga navdêrên nêr yên yekhejmar navdêrên nêr yên yekhejmar û nasyar nimûne Ehmedî pezê xwe biriye mêrgê Ehmedî pezê xwe biriye mêrgê li vir Ehmed di cihê wê de di vê hevokê de tewandiye divê ew nav tewandî bê çawa ditewê Ehmed ji ber gonavekî nêr e û yekhejmar e qertafa îyê werdigire qertafa tewangê îyê werdigire
شخو ناوی تواندی ام کارن لشوناوا جناوین کسانه تواندی بکار بین. یعنی جدیل ام بیجن احمدی پازی خو بریه میرگه، ام بیجن وی پازی خو بریه میرگه. او نانی ده پیجه، او نانی ده پیجه لور نافدیران نان لشوناوی تواندیه. شخو چما شونای تواندیش برگو برسره، برسره ده دمان هاده، برسر دمین ها و دما بی و فرمانی ده تواندن. او نانی ده پیجه نان جبرگو ناوکی نیره، شخو یک هجماره ای وردگره. او نانی ده پیجه لور جبو نازیرین نیر و یک هجمار ایه. امورن ين نناسيار شخو اوكي مبني لها قوتي قرطافة نناسياري تباندوري ل قريان ناكا چه وقتان دك بن چجي قريان طوانجي بن. امورن اوكي نمونا جبو مروفكي قندكي ويران مكا لفر مروف قرطافة نناسياري اك ورقرتيا جبرقو مروف نافكي نيرا ای وردگره شلفر طوان دیش خو مروفکی گندکی ویران مکه گند اک ورگرتیه قرطافان ناسیاریه جبرگو گند ناوکی نیره و دورده یک هجماره ای وردگره مروف اک ای گند اک ای شو اک قرطافان ناسیاریه ایجی یا گریا طوانگیه. لآلیه کی برفل آلیه کی بارانه لور آلی شخو كقو أمد بينن آلیه کی آلی اک قرطافا یا ناسیاریه و ای طوانگه لور نافدیرن نیر ین ناسیار و ناسیار بی ای دهین طواندن. طوانگا نافدیرن می ین یک هجمار مگو گریا ین می چیه گریا وی ایه. ام بیجن نافدیرن می ین هجمار و ناسیار نمونه کی نانه کی المالی زیده بکه خودی مالی اوه. لور ام ورن پیوا مالی مال اجبرگو ناوکی میه و یک هجماره به ای تی طواندن. جخوا دوی لی مالی خودی مالی اوه ده هر دو نمونه ینده ده هر دو پیوانده مال به ای تی طواندن جبرگو ناوکی میه و ده هوکی ده یک هجماره. کسی کوش غزالان بترسه ناچه نیچیره نهال ور نیچیره لجمع پیوکه ناوکی میه و دهوکی ده یک هجماره ناوین می ین یک هجمار به ای تی طواندن. ناودیرین می ین یک هجمار و نناسیار امورن جبو این نناسیار جی همان آوا پیکانه هر کس خودیه هنرکی یه. هنر بتنا سری خواه لجمع ناوکی میه شوختی گو قرطافان ناسیاری جوارگره اک و دیسا همان قرطافی وردگره ای هنرکی لور ناوکی می و نناسیار ای وردگره. هزار پز خودده بنسیا داره که نهال ور دار لجمع ناوکی میه قرطافان ناسیاری وردگرتیه اک جبرگو ناوکی میه و یک هجماره ام گره طوانگی ای جبوی بکارد اینن. امورن طوانگا نافدیرین هر دو زایندان ین پر هجمار. نافدیرین هر دو زایندان ین پر هجمار و ناسیار ام نمونه ایکی لسر ببین دبی حوالی ریویان نانه حوالی ریویان نانه ام گوی خو بدن پیوا ریویان لورد دوی هفوکی ده ریویان پیوا که پر هجماره لور آن بآنی دی طواندن شخوش بو گودت تیپه دنگ دیر نگ هنه هف تیپه کسوار کتیه ناف برده او گهان نهف لبر آگره نمردان روننه لبر آگره نمردان روننه نمردان شخو به آنی هاتیه طواندن قرطافه پر هجماریه. نافدیرین هر دو زایندان ین پر هجمار و نناسیار شخوا واکیم زانن قرطافه نناسیاری یا پر هجمار انه جبو ناوین پر هجمار ان یک هجمار اکه ین پر هجمار انه ان و دی سامی آنی لزیده بکن شخوا وی آوائی دبه کار کر
نان کارکر نان اف کارگه آوا کریه کارکر لجمع ناوکه قرطافا نناسیاری ورگرتیه ان و قرطافا طواني برگو جی طوانیه قرطافا گریا طوانیه جی ورگرتیه دبه کارکرنان اف کارگه آوا کریه ناوی اویندارنان الجیهانی بلاو بوه ناوی اویندارنان الجیهانی بلاو بوه بیف بخو اوینداره قرطافا نناسیاری ورگرتیه ان و جهوی طواندیه جبرگوش خود را وکی داتیه آنه وردگره لوردبه ناوی اویندارنان الجیهانی بلاو بوه شخو برینها وكي قرطافين قريين طوانجي قرطافين طوانجي ما تقول إيه بنافكري بنافكري هنا نبنافكرينين قرطافين طوانجي أون إي آن لي تاني بيف وقتيقو قرطافات ناسيارية وقرا همان سرداري همان معاملة بيرتي كرن چه ناسيار بي چه ناسيار بي قريا طوانجي تي جهي خود قري هكر قرطافين ناسيارية هبن يان نبنش خو كتيبيني كي جبيرا منتشم ددفوكي دماغو ام قرطافا برجمارية بكارتين الطوانجي ده ام بري جاران نيه تآفيجن جبو سفكبوني ام بكارنا ان ينجي ام بليف ناكن او دفوكيا دزماني فرميدة دزماني نویسکیده شخوا دماغو ام باخفن ام بنویسن دوی ام وینه جبیر نکن میناک ام دبی چه اکم دفوکی بخوینن ام به حواله ریویا نانه حواله ریویا نانه ام آنه تام نا بلیو ناکن ام نه بلیو ناکن لی افشاشه دفوکیه چه نابه دوی ام بلیو بکن یعنی بیجن حواله ریویان نانه نابه ام بیجن لبر آگره نمردا روننه دوی اموی آنه تام بلیو بکن او جی شاشتیه که بش خود دفوک سفک بویا لی ده زمان نویسکی ده زمان فرمیده دمینه شاشیتی ببورن تبینی هن کرمانجی آخیو نافدر نیر ین کو دنگی یعنی جی تیپین آ و ای دحوینن جناب آوان دو توینن او هر دو دنگ بدنگ ای دهین گوهرتن مگو طوانگ بدو آوایا گوهرینکا لی او گوهرین بدو آوایا پیکتی یان او بيف قرطافان وردقرة قريان وردقرة ما قرج ورقوتن ما قو اي ان يانجي هندنج هنتيب جي بيفي دو قهرن تيني قهرتن او تيب جي ديارن يان تيبا آية يان تيبا آية يان تيبا آية يان تيبا آية لفر دويش خوان نيربن تاني ناف نيربا نابا كو نافي ميت تهري بقهرينه شبرقو نابا تنی ناوی نیر اف آوای ها جبو ناوی نیر در باسداره اگر او ناف تیپا آ یعنی جی ا تیده هبه لور جهه طوان دیده اف تیپ یک جوا شخوا نگو مثلا ام دو تیپی آ هبن ام هر دوا بخنه ای نا یک جوا لگوری جهه وی لگوری جهه گو هاتیه طوان دن برینها دبا ای چاوا امور النمونه ببن باجار ناوکی نیره شخوا دوی هم دیسا دوی نیشه دوباره بکن تنه جبو ناوی نیر در باس داره یعنی نیر و یک هجمان لور دوی ام لناوا باجیر دمان ام دبینین باجار دوی دنگی آتی ده هیا او آ دبی ای ام لناوا باجير دمان شخور هكا ام لغوري يا دي هرن افي فردنك دي غهرتن لي ام دكارن شخوا قرطافا جيلي زيدا بكن ويببا ام لناوا باجاري دمان للفير اف اواي طوان جي هيا دبا ام لناوا باجير دمان دنجي ا دبي اي وكالغوري تبينيه لفر دبا شیوان ناوکی نیره ام دبینن دنگی آ تیده هیا او دنگ دوی ببی ای لگوری رگزا طوانگی ببی شوین پزی خواه ونداکر جهوی طوانگیش خواه امکارن جنافکا طوانگی وی پزی خواه ونداکر لشونه بکار بینن جم ام دبینن
تيبا تيدا هيا تيبا تيدا هيا أو دفي ببيشة دفي بي لبر قراغين جيم جيا هار بوبو بر قراغين جيم جيا هار بوبو لفرش خواجم أو دنجي بويا لغوري ريجازي روشين طوانجي لفر قالو كنجي بيف دو طوا شخوا ريجاز هنا نكو هما سبيفا كبينم از بيجم دفي اف بيف فر طوانجي بي نا ريجاز هنا قاعدة هنا لفر جهي كو بيف ليتي دفي طوانجي بي او ريجاز ديار دكن دفي اف بيف كنجي بطون براسرا ليكرا تيبريا دما نهادا ليكرا گرگوهز دما نهادا يعني دما بيدا يعني فرماني دا هگر براسرا يناقش هگر ليكر گرگوهز با براسرا وي تي طواندن براسر تي طواندن دمان هذا ودمين لسر دمانها رايكا دمانها آبا دبن نمونه از هسبي دبينم از هسبي دبينم لفر نافديرا حسب لفر براسرا ودمان هادايا لفر بإي هاتية طواندنش خوش برقو نيرا لفر براسرا لكراتي پر دمان هادوش بولو هاتية طواندن ديمك براسر دمانها ودمين كل سر رايكا دمانها دين آفاكرن دي طواندن ماگو از هسبی دبینم ازی هسبی ببینم دما بیده هسبی ببینه دفرمانی ده دوان مانده دوان مروایانده برسر ده طواندن يعني دوی طواندی بی جهه پیواگو کتا بو برسر دوا مانده دوی بی طواندن شخول گوری زاینده خواه و میجره خواه قرطافی ورده گردور اف بیف جبرگو نیره مبئی طواندیه کرده لیکرا تیپر یا دما بوریده دمین بوریده دمین بوری و دمین کل سر رایکا دما بوری آوا دبن دوی کرده طواندی بی کرده طواندی بی یعنی بیواگو بکوی بی کرده دو ده دوی بی طواندن لگوری زایند و میجره خواه لور هسبی از دیتم هسبی از دیتم هسبی لور کرده دوی بی طواندن demek em dikarin bêjin kirde di deman hada xweruwe û bireser tawandiye di demê borî de kirde tawandiye û bireser xweruye an kom dikarin bêjin dijberî hevin di ravekê de raveker ji bilî rengdêran di tawe jixwe rengdêrên çawaniyê hevanlavên çawaniyê di ravekê de ravek çi ye deman ku peyvek veqetandekê wergire peyva di pey xwe re ravekê çê dike piştî veqetandekê peyv tê tawandin piştî veqetandekê te veqetandekî divê peyva di pey re were tawandin ji bilî rengdêran rengdêr naye tawandin nimûne ez wêneyê hespî dibînim ez wêneyê hespî dibînim wêne cem me veqetandeka ê wergirtiye piştî ê divê peyv werê tawandin hespî hesp ji xwe nave nerengdêr e tê tawandin ez wêneyê hespî dibînim me got ji bilî rengdêran mînak em bêjin ez çiyayê bilind dibînim çiyayê bilind li wir çi ye bilind li wir rengdêr e rengdêr nayê tawandin tenê nav têne tawandin ji xwe nav û cî nav werin piştî hevalnava şanîdanê piştî hevalnava şanîdanê jî tê tawandin peyv nimûne ez van zarokan dibînim van li vir li cem me hevalnava şanîdanê ye piştî wê peyv dihê tawandin ez van zarokan dibînim zarokan hatiye tawandin piştî daçekan peyv tê tawandin nimûne zarok li ser xanîyî ye zarok li ser xanîyî ye li ser daçekek hevûdanî ye peyva piştî xwe ditawênê xanî ji ber got peyveke nêr ew yek hejmar e bi îyê tê tawandin ev piştî daçekan e demek
روشة طوانجي لجمع أفن هجر طيف دفار وشادهات لفي بيت طواندن شخوا قريت طوانجي وردقرا لقوري ميجر وزايندا خوا ويقري وردقرا مقو هكر نافكي نيربا ويك هجمار با اي هجر نافكي ميربا ويك هجمار با اي هجر نافكي پر هجمار با آن في أوايش خوا أم دقهيجن داوية أوانايا خوا هذي مكوة سودك جي ورقرت با وببي وكاريني شاندرة كي جوارا كون لساري آفا بكن حتى واني كدين دمين دخير وخشي